في بالك راك مسؤول. النظافة من الإيمان تعلمناها من الرسول، هذا هو le rôle تاع كل واحد فينا. يدي في يدك خويا ويا نقو بلادنا، mission صعيبة وتحتاج ياسر وعي، لازم تهدر وتبوجي مع جمعية الحي. هذا هو التطوع وديما راك تعاون، ديما متضامن بالفكرة راك مأمن. C'est pour ça جات أحباب تبسة عندها principe واحد هو النهوض بالبيئة، تبعث في رسالة كل مواطن يحب الخير، سواء في ال nettoyage ولا في حملة التشجير، بلا تقصير ما كانش حاجة محالة. وديما يقول يا بلادي عندك رجالة، صغير ولا كبير دير في بالك راك مسؤول. النظافة من الإيمان تعلمناها من الرسول. أحباب تبسة on est là خطاك on aime ça، صغير ولا كبير دير في بالك راك مسؤول. النظافة من الإيمان تعلمناها من الرسول.